دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ دوستو ہک ݙوہڑا تہاݙے محبتیں دی نذر، بلکہ بند اکھیساں، نعتیہ بند۔ تے میݙا اللہ ڈھیر گناہ تھی ڳن، میݙا اللہ ڈھیر گناہ تھی ڳن، میݙے بخش گناہ، میکوں معافی ݙے۔ میݙا اللہ ڈھیر گناہ تھی ڳن، میݙے بخش گناہ، میکوں معافی ݙے۔ تیکوں پاک رسول دا واسطہ ہے، ہݨ دیر نہ لا، میکوں معافی ݙے۔ تیکوں پاک رسول دا واسطہ ہے، ہݨ دیر نہ لا، میکوں معافی ݙے۔ تے انسان خطا دا پتلا ہاں، انسان خطا دا پتلا ہاں، تھن ڈھیر خطا، میکوں معافی ݙے۔ انسان خطا دا پتلا ہاں، تھن ڈھیر خطا، میکوں معافی ݙے۔ نہ اݨ کھٹ اوکھا ساہ نکلے، ہے جے تئیں ساہ، میکوں معافی ݙے۔ نہ اݨ کھٹ اوکھا ساہ نکلے، ہے جے تئیں ساہ، میکوں معافی ݙے۔ دوستو، اگر بند چنڳا لڳے تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ چینل سبسکرائب نہیں کیتا تاں چینل ضرور سبسکرائب کریسو، تاکہ آوݨ والا تمام ویڈیو تہاݙے کنے بآسانی نال پہنچدے رہ ونڄن۔ السلام علیکم۔